السلام ومرحبا بكم في الفيديو هذايا باش نشوفوا مع بعضنا كيفاش نستعملوا لي زيتا نتاع الابليكاسيون تاعنا. يعني باغ اكزومبل وقت اللي الابليكاسيون تتحل، وقت اللي الابليكاسيون تدخل في ليتا دو بوز. وقتاش الابليكاسيون تنجم تدخل في ليتا دو بوز؟ باغ اكزومبل الابليكاسيون محلوله ويجي تليفون، والا الابليكاسيون كي نرجعوا نستعملوها، يعني بعد ما دخلت اون بوز باش نرجعوا نستعملوا الابليكاسيون تاعنا. ولا زاده مثلا وقت اللي ننزلوا على لي بوتون روتور، لي بوتون دو منو ولا حاجات كيما هكا. دونك باش نجموا نستعملوا لي زيتا هذوما يلزمنا نزيدو ان سكريبت بريمورديال اللي هو يتسمى سكريبت دو بلاتفورم. السكريبت هذايا وكيفاش نجوتيوه؟ تو سامبلومون كيما تعودنا لهنا باغ اكزومبل نكتبو سكريبت، ولا نجمو نعملو ميم كوبي كولي على اي سكريبت باغ اكزومبل هكا. جوست اليو ار ال ولا الاس ار سي هي cordova.js. En fait احنا cordova.js ما عندناش في الاركيتكتور نتاع الابليكاسيون تاعنا لهنا في 3W n'existe pas. وين ريالمون نلقاوه؟ نلقاوه سي او نيفو دي بلاتفورم. باغ اكزومبل في بلاتفورم اندرويد نمشيو للبلاتفورم 3W. بلاتفورم 3W نلقاو فيها لو فيشي cordova.js اللي هو هذا. Comme vous voyez, c'est toute une bibliothèque اللي بعداش elle sera injectée في الكود سورس نتاع الابليكاسيون جينيري. دونك كي نستعملو l'API cordova.js باش نجمو on peut accéder aux différents états اللي حكينا عليهم. باهي توا الخدمه اللي باش نخدموها كلها اون جافا سكريبت. دونك باش نستعملو الفيشي index.js اللي هو موجود تحت لو دوسيي جافا سكريبت. باهي كيما نشوفو الفيشي نتاعنا موجود فيه ديجا ان كود، احنا باش نعاودو نخدمو من الاول جديد. دونك كونترول ا جو في سوبريمي السكريبت اللي موجود. دونك نختارو باغ اكزومبل اول ايتا اللي هو الايتا وقت اللي الابليكاسيون تتحل. هذا يتسمى ان ايتا اسمه ديفايس ريدي. باهي الساعة تو سامبلومون يلزمنا عندنا ميثود اللي هي الميثود هذه كي va être déclenchée اول ما الابليكاسيون تتحل. باهي باغ اكزومبل باش نسمي الميثود نتاعي اسمها ستارت. بيان سور باش نشوفو شنو باش نحطو في ستارت هذه، ومن بعد ما نعمل الامبليمونطاسيون تاع الميثود نتاعي باش نعيطلها. دونك لهنا اي ميثود elle sera appelée لهنا باش معناها باش تكون اكزيكوتي اول ما يتلانسا الابليكاسيون تاعي. في الميثود ستارت هذه جو في ديكلاري لي زيفينمون اللي باش نستعملهم. كيفاش نديكلاريوهم؟ خاطر لي زيفينمون هنا يلزمنا نابليكيو عليهم دي ليسنر. دونك اول ايتا اللي هو ديفايس ريدي il faut appliquer un listener على l'état هذايا باش نعملو document point add event listener. الميثود هذايا entre parenthèses تاخد 3 بارامتر اللي هو device ready اللي هو اسم l'état نتاعي، عندنا device ready، وعندنا la méthode. يعني on va ajouter une autre méthode, la méthode qui sera déclenchée وقت اللي l'état هذا il sera détecté. donc باش نسميو الميثود نتاعنا ديما احنا c'est par convention lorsqu'il s'agit d'un événement les méthodes نتاعنا يبداو بال 1. c'est pas faux اذا كان نخدمو une méthode من غير 1 الاسم نتاعها ما يكونش فيه ال 1 mais c'est par convention. donc l'état نتاعنا باش نسميوه on device ready. on device ready الميثود نتاعي جوست ناخو الاسم نتاعها برك. le troisième paramètre c'est false. donc bien sûr je dois déclarer cette méthode function on device ready. juste لهنا انا باش نخدم تويكا باش نشوفو لي زيزومبل. دونك باش نخدم كان avec des alertes، يعني y a pas un traitement vraiment اللي باش نخدموه، juste باش نعمل une alerte. donc dès que cet événement voilà cet état il sera relevé باش يفيشينا une alerte. نبداو باول واحده نتستيو. جي لهنا دونك كوردوفا ايموليت اندرويد كيما العاده. بيان سور لو فيشي index.js هذايا يلزمنا نكونو عاملين له لابيل زاد. فوالا
شوفوا l'application. Donc comme vous voyez, أول ما lance l'application affichena ready. D'accord. Donc bien sûr on a fait plusieurs étapes. Par exemple ناخذ l'état ثاني اللي هو on pause. لهنا on pause vraiment وقتاش نستحقوها برشا. C'est pratiquement au niveau des jeux par exemple. انت قاعد joueur يلعب في jeu. يعني انت par exemple tu as développé un jeu. Donc joueur qui يبدا يلعب ويجيه تليفون ما يلزمش التليفون يجي ولا والجو تقعد تخدم ولا هكاك ينجم يخسر ينجم لو بيرسوناج اللي يلعب يموت ولا حاجه. دونك لهنا شي لازمنا نعملو on doit détecter que l'application a entré dans un état de pause ونعملو تريتمون نيسيسير اللي هو par exemple انك توقف السكور توقف الوقت توقف البيرسوناج اي حاجه. داكور دونك l'état نتاعنا سي pause. كيف كيف on va donner un nom à une méthode اللي هي مثلا on pause false. في الميثود نتاعنا باش نكتبوا لا ميثود on pause كيف كيف باش نعمل alert pause. Donc لهنا l'état de pause وقتاش il sera relevé وقت اللي فما une action qui va interrompre l'exécution نتاع البروسيسوس نتاعنا نتاع l'application اللي هو par exemple لهنا تلك اسهل اكسيون نجمو نشوفوها هي ان وقت اللي ننزل على لو بوطون retour. Donc باش نشوفو l'application تاعنا. Donc voilà, il a relancé l'application. Là, l'application elle est prête à être utilisée. Donc affiché le message ready. مثلا ننزل على البوطون de menu باش نلقى l'alert pause affiché. لهنا affiché l'alert pause dès que خرجت من l'application. Donc انا كي نزلت على البوطون de menu فما un processus qui a interrompu l'exécution de l'application, donc دخلت dans un état pause. Et voilà, l'application رجعت. Donc لهنا باش نتعداو للتروازيام état اللي هو on resume يعني وقت اللي نرجع نستعمل في l'application تاعي. Donc كيف كيف je procède avec le même exemple. مثلا في jeu جاني تليفون ولا par accident par fausse manipulation خرجت. Donc باش تدخل en pause. انا كي باش نرجع باش يطلب مني باش نرجع نلعب. Donc je dois ajouter un événement à un listener pour l'événement ou l'état resume. Donc c'est resume. La méthode c'est on resume. Bien sûr نجم نسمي اللي نحبه. False. Je rajoute la méthode. On résume. Et je relance l'application. طب باش نشوفو كيفاش يافيش لنا ready. Dès qu'on نحلو l'application انا نخرج il va afficher bien sûr le message pause. كي باش نرجع انا نحي الميساج pause وباش نلقى le message resume. Donc voilà. Ready. OK. نخرجو نرجع l'application. Donc dès que نخرجو باش نلقاوها تعديت l'état de pause وتوا كي رجعنا l'application donc تعديت l'état resume. نزيدو نشوفو un autre état اللي هو lorsque je clique sur le bouton de retour اللي هو البوطون هذايا. donc par défaut كيما نشوفو قاعد يخرجني من l'application يحطني en état de pause ويخرجني من l'application. انا ما نحبش يخرجني je ne sais pas mais je veux bien sûr faire une autre action. Donc je dois ajouter un listener kif kif.
اللي هو l'état متاعنا back button. La méthode باش نقولو par exemple on back button down, on back button down, false, ونكتبو الميثود متاعنا اللي هي on back button down كيف ناجوتيو une alerte فيها back. Donc لهنا أنا pour voir l'exemple قاعد نخدم على les alertes, mais pour vous si vous voulez utiliser l'un des événements هذوما وتحط فيهم التريتمون اللي حاجتك بيه بالطبيعة. Toujours on relance l'application après chaque mise à jour. On chauffe le résultat. Ready, ok, retour. Voilà. Donc back وما يخرج. مقبليك كيما شفتو خرج تاو ما عادش يخرج. Et bien sûr toujours avec l'état de pause et résume. Donc pause, résume. Admettons que je quitte l'application ونعاود نلانسيها من هنا. Donc elle va reproduire كل شيء. Donc باش تعاود ready. Toujours le bouton back ونرجع هكا تدخل en pause et هكا en résume. Donc pause et résume. Donc يعطيكم الصحة et merci pour votre attention.